السلام عليكم متابعين مامتي الحبيبه ام ولادي. كنرحب فيكم اليوم، نتمنى الله تكونوا كلكم بخير وعلى خير. بونجور ا تو، جيسبر كو vous allez très très bien. اليوم جبت لكم واحد الفكره ديال الخبز الهامبرغر او الخبز ساندويتش. Aujourd'hui, on va préparer ensemble le pain hamburger ou bien le pain sandwich. Restez avec moi, ne zappez pas, on va suivre les étapes et vous allez voir, ça va être très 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 facile. اليوم غادي نعجنوا ان شاء الله الخبز ديال الهامبرغر بطريقه جد بسيطه وغادي يعجب الوليدات الكبار والوليدات الصغار. بقاو معايا وتبعوا معايا المراحل. بسم الله على بركة الله. ندوزو ان شاء الله المقادير. دونك عندي 700 غرام ديال الطحين الابيض و 300 غرام ديال الطحين الفينو او سميده رقيقه. دونك جي 700 غرام دو farine blanche plus 300 غرام de la semoule très très fine. J'ai rajouté une cuillère de semoule de sucre, semoule plutôt. دونك معلقه كبيره ديال السكر سنيده وكتبقى غير باش تعطينا اللون وعلى حسب الرغبه حتى هي كذلك. 2 معالق كبار ديال الخميره الفوريه. دونك جي راجوتي 2 cuillères à soupe de la levure pour la pâte. Le sel ça reste toujours selon le goût. Donc moi j'ai mis quasiment une cuillère à thé. Donc c'est toujours selon le goût et selon la quantité. انا درت هنا معلقه صغيره ديال الملح، مي الملحه دائما كتبقى على حسب القياس ديال الطحين وعلى حسب المذاق الناس اللي كياكلوا مسوس. دونك غادي يديروا الملحه. جو دوني ان بتي كو دو ميلونجي مي كيز انغريديون سيك. غادي نخلط غير دوك المقادير الناشفه ومن بعد غادي نزيد نص كاس ديال الزيت النباتيه. جي راجوتي ان دمي فير d'huile végétale et on va travailler notre pâte. Donc l'eau ça reste toujours selon l'absorption de la farine. Moi j'ai mis 2 verres et demi de l'eau tiède. الماء كيبقى دائما على حساب الطحين واش كيشرب سوائل ولا لا. انا درت هنايا 2 كيسان ونص ديال الماء ودائما كيبقى على حساب واش غادي يشرب لكم الماء ولا لا. دونك العجينه خصها تكون رطبه وما تكونش كتلصق. La pâte, il faut que ça soit vraiment lisse, mais il ne faut pas que ça soit vraiment collante. Donc on va passer à la deuxième étape, c'est qu'il faut la laisser se reposer au moins une trentaine de minutes. غادي ندوزو دابا المرحله بان غنخليوها تختمر لنا تقريبا واحد نصف ساعه على حسب الجو واش بارد ولا لا. المهم خليها حتى تخمر بزاف. في هذه المرحله غادي نقطع العجين ديالي بعد ما خليته يرتاح واحد 10 ديال الدقائق الوقت اللي وجدت لي بلاك ديالي اللي غادي ندير فيهم العجين. دونك غادي نقطعو كويرات
نوجد كويرات. كل كويرة كندير فيها ما بين 90 حتى 95، دونك 1 غرام دو كارون دو بليس، دونك ندير ما بين 90 حتى 95، دونك نقدروا نمشيو حتى ل 110، يعني على حسب الكبر او الحجم ديال الخبز اللي انت بغيتي ديري. العجينه راها خفيفه خفيفه خفيفه، راها يعني بهذاك الهواء اللي دخل فيها بور دو فوا اللي انا خليتها خبرات، راها خفيفه بزاف. دونك انا كنعبرهم هنايا، غادي ندير كويرات ديالي وغادي نخليهم يرتاحوا وتبعوا معايا المراحل. دونك دون سات étape je vais couper ma farine, plutôt ma pâte. Je vais former des boules. Chaque boule, je vais le faire entre 90 et 95. Vous pouvez aller jusqu'à 110 grammes, selon la grosseur de votre pain hamburger, ce que vous voulez. Mais la pâte, elle est très légère, avec elle est très très légère, mais vous allez aimer, vous allez voir. Après avoir toutes faites, toutes formées mes boules, je vais les laisser reposer quelques instants, le temps que je suis en train de préparer quelque chose, et je vous reviens là-dessus. بعد ما وجدت لي بلاك ديالي اللي غادي نمشيو بهم الفران، انايا درت هاد العجين ديالي فيها، قرصتهم غير واحد شويه، خليت تقريبا واحد 1 سنتيمتر. غادي ندهنهم بالحليب، شرط لي ان واحد تقريبا 1 كويار ديال البيض من حيت كنوجد الخبز بالحليب. دابا ننزل لكم الوصفه ان شاء الله قريبا. زدت عليها الحليب ودهنت بهم. نورمالمون غادي ندهنهم غير بالحليب بوحديتو، غادي ندهنهم مزيان وغادي ندير عليهم واحد جوج جلان وغادي نخليهم يخمروا. Donc j'ai mis mes boules dans la plaque pour aller au four. Je vais les aplatir juste un peu, pas beaucoup. Je vais les juste les dorer avec un peu de lait. Normalement, moi j'ai mis presque 1 cuillère de d'œuf qui me restait parce que je préparais le pain au lait. On va saupoudrer un peu de grains de sésame, on va laisser gonfler. Et après, on va les cuire à 350 Fahrenheit, 180 degrés Celsius. Et on va attendre le résultat. وهذه هي النتيجه اللي كنحصلوا عليها. يلا جبتهم للفران، باقيين سخان بزاف بزاف بزاف. Voilà le résultat de notre pain hamburger. Je viens de les sortir du four, ils sont encore chaudes. Je vais attendre qu'ils ça refroidit un peu et je vais vous présenter et je vais vous montrer comment ils sont à l'intérieur. C'est des pains vraiment très très légers, moelleux et vraiment c'est très très bien. هذا هو الخبز ديال الهامبرغر اللي غادي تجربتوه، ما غاديش ندموا عليه. سبونجيو، très très léger، رطب بزاف، اسفنجي، tout ce que vous voulez. نتمنى الله ان وصفات اليوم تعجبكم، نتمنى الله انكم ما تنساوناش من اللايكات ومن البارطاج. وشكرا لكم وشكرا لدعمكم، والسلام عليكم الى فكرة مقبل باذن الله. J'espère bien que vous allez aimer ma recette. Essayez-la, vous n'allez pas vous regretter, croyez-moi. C'est un très bon pain pour le hamburger. Vous allez adorer, vous allez aimer. N'oubliez pas de partager avec vos amis.